بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال فردقان وفردق اللباب برنامج كم انتحناها هاي كساب صناع أخلاق ذا قناصة تضيح كامتا قناصية فردقي كواد وحين كقه هذا اللي أرزاق ذو إني قرنتهاي شيء قرن وعلى سبحانه وتعالى وسيد شانقوي إني تهاي عدو الباء وحا الله الصين أيو سوه ليو أيو ميشو كه ليو إن الله سبحانه وتعالى سي قري إلهي عدو الدون إن أرزاق ذا أبضيو عدو الدون إن كوريو حكمد يو تشيدي سوه أقيهاي وقيمي بلن إلهي وكسليجي حكمدها هاسنا حبان كتل ماني waxa marka mowduuca koowaad oo gogol xaad u ahaa ee mabaadi'da qofka muslimka la doonayno aamino marka la eego xagga dhaqaale sameynta iyo dhaqaale helida iyo ganacsiga iyo xusuusaadka waxaanu insha Allah ta'ala caawana in taabanna mabda' labaad oo ay tahay qofka muslimka dhaqaalaha raadinaya ama ganacsiga ku raadiyo ama iska daba hawraadiyo xusuusaadka uu ku doonay mabda' labaad uu aaminayo oo ah xooluhu inay ku qiimo leeyihiin barakada Allah barakeeyo aan qiimahoodu ahayn badnaanshaha ay badan yihiin. Waxaan tilmaami doonaa insha Allahu ta'ala barakadu waxa ay tahay cidda bixisa waxyaaba Allah barakeeyay oo kala duwan. Waxaan kaloo tilmaami doonaa arsaaqda barakada leh iyo qaabka loo helo nusuusta kitaabka iyo sunnaha ay tilmaameen. marka walaalayaal barakadu waxa ay tahay luqad ahaan waa kalmad carabiga macnaheeduna waxa weeye aziyadatu wan nama wasubut wal luzum wa shaygu inuu kabco oo bato iyo inuu joogtoomo oo maadta uu joogtoomo oo daaimo oo waxaan baabiin uu noqdo joogta ah xaga erebixinta ama istilaaha waxaa ilayn culimadu waxa weey barakadu daamul khayr wa ziyadatuhu wa kathruhu wa thubutuhu wa kathratuhu wa thubutuhu wa wanaagu inuu daaimo oo bato oo sugnaado oo hadee been mahay u kordho shayga barakada ah waxa markaa Allah subhanahu wa ta'ala sida waxyaab badan u barakeeyay ama han noqdaan diimaha iyo diinta iyo qaybaheeda ama ha noqoto xilliyada qaarkood ama ha noqoto amaakinta iyo goobaha ama ha noqoto ashkhaasta ama ha noqoto ashyaa kale ilaa subhanahu wa ta'ala barakeeyay baashira kitaabka Alle ee kariimka ah ilaa subhanahu wa ta'ala wuxuu ku tilmaamay inuu mubaarak yahay kitaabun anzalnaahu ilayka mubaarakun liyadabbaru aayaatihi wa yatadhakkara ulul albaab waliyatadhakkara ulul albaab Alle subhanahu wa ta'ala u leeyahay waa kitaab oo Alle ilaa aanu soo dejinay oo mubaarak ah oo barakeysan khayrkiisu badan yahay wanaagiisu badan yahay wey kitaabkaas loogu talagalay inay ku waantoobaan dadku oo ay ku cibro qaataan firfiriyaan macaanida ku sugan xeesha dheer iyo axkaamta iyo xikmadaha ku duugan dadka caqliga leh inay ku waantoobaan marka kitaabka Alle waa mubaarak wey qofka akhriya ee barta ee hadee beed mahay ku tadabburana wuxuu helayaa barakada quraanka uu helayaa khayrukum man ta'allama alqur'ana wa 'allamahu annahu sallallahu alayhi wasallam u leeyahay waxa idinku khayr badan qofka quraanka barta dadkana bara marka quraanku wuxuu ka mid yahay ashaad mubaaraka hadii la fiiriyo xagga amaakinta iyo goobaha waxa jira goobo barakeysan oo ay ka mid yihiin labada xaram Makka al-Mukarrama iyo al-Madina al-Munawwara oo labadaba markaan suustu ay tilmaantay oo Alla subhanahu wa ta'ala marka uu ka hadlayay xajka Alla subhanahu wa ta'ala wuxuu tilmaamay in markaasi ay tahay goob barakeysan in awwala bayti wudi'a lin-naasi lilladhi bibakkata mubaarakan wa huda lil-aalamin Alla subhanahu wa ta'ala u leeyahay baytkii u horeeyay Ilaahay oo dadka u dajiya waa ku sugan Bakka oo Makka ah oo markaasi Allah u talagalay subhanahu wa ta'ala
إن دتك يكون هنونا لنا بركة استو عالمين ترى أنه هنون ويهي وحكم إذا مساجد النبي صلى الله عليه وسلم في مدينة والنبي صلى الله عليه وسلم حلي صلاة في مسجد هذا خير من ألف صلاة فيما سواه إلا المسجد الحرام حديث عن قصوا النبي صلى الله عليه وسلم حلي هاي صلاة اللي قلت كل مساجد كي كان مدينة ومساجد النبي صلى الله عليه وسلم وكثر بني هاي كل صلاة اللي قلت كده مساجدك عليه مركا لا يرى مسجد حرام كا كعبده أي كتا الله مركا كاسنا وكفل البدية هاي كمدينة بقل شهر سيدة حادثة آية الماميسو ومركاسي إمام الأحمد بيوح وريني رحمه الله تعالى إن الصلاة في المسجد الحرام أفضل من 100 صلاة في هذا صلاة اللي قلت كده مسجد كعبده كتا الله حرام كا اسنا وكفل البدية كمدينة بقول شر. مركا لا مسجد حكيم الدين جوابها جوابها برجل سمي كم الدين وحكمد مسجد الأقصى يهود مركا سهيزة لها كحرية اسنو حاوي جوابها كي سمي الله سبحانه وتعالى وحوري سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله وحائبكه فن الله سبحانه وتعالى الله للمية الدون كيسي كبل من محمد صلى الله عليه وسلم مساجد كحرم كعبدة ولا بالمية مساجد كهذا بالمسجد الأقصى اللي رهده إلهي وهاريه سبركي يأجرك سو بركي مساجد أنا سمعت راح كم تهاي جوابها بركة الله بركي وحاجة رأيي بنصاص وكله وضم إياه يدعم عامهان نقول لهم صلى الله عليه وسلم بركة ليه نقول صلى الله عليه وسلم حوت المامي اللهم بارك لنا في شامنا اللهم بارك لنا في يمننا وحدود دعي شام يا يمن لا رب إله إنه بارك لنا صلى الله عليه وسلم ودعي دعي بنا مستجابوي مدينة ساسوك لنا وحدود صلى الله عليه وسلم اللهم بارك لنا في مدينتنا وفي ثمارنا وفي ودنا وفي صائنا بركة مع بركة حديثة مسلم ومركة خصوصا إمام مسلم ورين أيه نبي صلى الله عليه وسلم الله مدينة إذا ما بركة مليها ما بركة mud keda iyo saacida waa beega wax lagu beego oo saacada laga saacada la buuxiyo waa mud afartas mudna waxa weey saawi ilaaha ma barakee baa nabi sallallahu alayhi wasallam oo hadda beed mahayo oo ugu duceeyay waxa jira sidaas la eeg xilliga barakeysan bisha ramadaan ay kamid tahay nabi sallallahu alayhi wasallam wuxuu leeyahay qad jaa'akum ramadaan shahrun mubarakun iftarala allahu alaykum siyama tuftahu fiha abwaabul janna وتغلق فيها أبواب الجحيم وتقل فيه الشياطين تغل فيه الشياطين منه ليلة خير من ألف شهر من صلى الله عليه وسلم أوليه هاي وحيدي بشي رمضان وبل ابن بركيسان وله الكفر من الصوم كيدا وبل بابات النار اللفرة وبل بابات النار سلحره وبل شياطين تلحر حروي من صلى الله عليه وسلم أوليه هاي من حرم خيرها فقد حرم وحاكدر هبين كخير بدن كن هبين قفك مركا لغا قضيه بشا خير كيده يواناقيده وقفل قضيه مركا سي إلهي كقضيه وناقيوي وحاكم من السلع سلعك حليادة بركي سبيت القدرية أسلا بشا كشرة وهبين في القرآن كالي سبحانه وتعالى وسودة شيء إنا أنزلناه في ليلة المباركة وقال سبحانه وتعالى أولي وحن القرآن كسودة شيء هبين بركي سبيت waxa ka mid ah tobanka maalmood ee bisha Dhulxijaa u horeeya oo bisha Arafaad aanu u naqaano maalinka koowaad ilaa maalinka tobnaad ee ciida waxa weeye waa maalmo barakeysan oo Islaam Islaam u leeyahay mal amalu fi ayamin afdal minha fi hada al-ashr qaal wala al-jihad qaal wala al-jihad illa rajul khatara bi nafsihi wa mali falam yarji bi shay waxa uu Islaam Islaam u leeyahay amal la sameeyo mashru ka fadli badan عمل كذا سمية طبعاً كان مال مض وطبعاً كأخرى يبيش عرفه وحين سحبته ودي ولا الجهاد حتى الجهاد كا بيا عمل كذا كفر لبني هابر ولا الجهاد جهادنا كمفر لبنا عمل كمال مهلا سمية من خطر قليل نفتي سي مال كيسي وحباً كلا صنغن وإسنا كل شهيدي مال كيسينا واستعمال الجهاد وهلكا كل مية من كأم با عمل كفر لبنا عمل كمال مهلا سمية طبعاً كا أخرى يبش على فوق نكمل بسمية وحيا بها بركة سوحة كاملة عن طريق قاركود وحكاملة
geedkan la yiraahdo zaytuunka ee sidii zaytuunka laga sameeyo الله سبحانه وتعالى هو يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار النبي صلى الله عليه وسلم يقول الزيت والدهن به فإنه من شجرة مباركة حديث الإمام أحمد ورنية عنا زيت زيتون كنا سبكرا وحكى سمي سنتهاي أما لقى سمي قال بركة سنة بركة وحيارها سي وحكمي وحيارها بركة سنة بيكملي النبي صلى الله عليه وسلم فكمدا دتك بركيسن وصحابته بركيسن شرين او هدب ادمهيو بيهيسا يو ويكوسيسته يو عندوفتيسا يو تيميسا انتبا وها سغن ان مركاس بركيسن شرين مركا بركه نوعا سوها بخي الله سبحانه وتعالى اد كلا ما بخيسو شيء اسك بركوبيو ان شرعي وتلمامين ان بركله يهينا مشره ولا ليال نبي صلى الله عليه وسلم وحليه حديث ابن مسعود وغريب البخاري كسرًا والبركة من الله بركة حق الله بكأهاتي بن صلى الله عليه وسلم أويلي الله سبحانه وتعالى وحليه قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك نبي الله النوح مالك دونتي الله ساري هدب إدمها يو بيه السمد يكون لك الله سفري دونتي الله ساري سقع يعد مؤمنين تاهد حيوانات كي نوع والبا لبي يبدي لغا ساري مركي الله سبحانه وتعالى وبدبادني دونتي مركاسي اي دوتكو دقايا لا يحولو حد كود دكتا نبت قليو حقا يكا آتي اي بركوين حقا يكا آهاري مركا بركادو حقا اللي كاتي مادا وانا شي توقيفي اوقفه آنو اسكا شي كارين بركو اما شي كالكو شي كارين بركو هدي آن دليل شرعي وكتابك اسمها كسوغان آن مركا هاي سنين ولا لا يروح على يابا بركة السويديو ما هي الديدة أما ضدك يا بركة النجاشة كانوا يطلعوا محاط صلوة أحد السلف ضدك وعنا متكلم ده بروح على ويديو بركة وحياتي وحرم ما تقعنا أي جاي أرجع هذي لهذين أي المسيا بشا مركي أول بدم بشا لحية تضوي براز بشا أرجعنا وحور على نف كهال نف هدي أنا مطعم مركا لوا نف دلين عادة وحور على هالنف وإذا كيبا مركا بل بضن وحا بل بضن أي كيبا ترم بضن ومركا سي مركا لفيريو شريتان كهدا عالم كتشوغان لبضا حيوان كيبا ترم بضن أريا ترم بضن بركضو تاسوي بولي بركضو وتاسوي مركا وحي لاهي بركوبو وركيبا بركوبا وحي لاهي بركلا الدمعو أي مركا سي بركوبوي انت عدين مرحك يقود ابنه بركة ولا ليال سال الله لا بركة سال الله لا بمركز السويدين بدن بركوين كل حاله لا وهي بدن شرعي وتلماني وحكم ده كو الله كعبسية إلى سبحانه وتعالى إن دبلو جبقه ووحي وربنا لقى جاب صدو لقى فجاده وحي فرينا لا فرتامه يدو لقى دم بالقادم يو نور كتاب كيسنا النبي صلى الله عليه وسلم إلى هذا المركز اللي هو الدعية تغوض أمرك على الحلية ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون هديدتك كسوا المجالينك ألا أرنيان وكبقان الله سبحانه وتعالى وحان أفر لهم بأل ليه بركات من السماء والأرض بركوين كالسمضة يكوى بلك ولكن كذب لكن ضدك وابينيا حقي فأخذناهم بما كانوا يكسبون دبنا وحان وقبناي وكو عقابناي وحي أي كسبدين دنبي معاصيها آيات بركة وحيت المانتي هدي إيمان إيا على كعبسي لغاهر ضدك إيا بلشوين كعالمك إيا مغاروين كتشوغة إن إلهي بركوين كالسماواتك إيا كوعدولك إلهي أفر لها بركة وحالوها ليا بركة الإيمان والتقوى على كعبسي إيا إلهي إلا رميه بركوين كالسماواتك أروبك كمدة كوا بلك زرع وصابحة كمدة بيء يمعاد إلهي بلك نسيا كمدة داق يبير إلهي نسيا كمدة وحاصل لمحا كمد نغاني يمركوين كبلك كمد نغاني يوي سلاسل الله سبحانه وتعالى حليه ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب قفك ألا كبقى إلهي أفريا مالك استعجري ومالك سكدسوين إله مخرج يالباب أفريا هذه قفاس الضيق مال ولا بكسر حرمته
oo ilaahay marka qofkaasi uu ka baqo ilaahay wuxuu u fariyaa makhraj oo dhibaatada iyo cidhiidhiga uu qabo meel uu uga fakado oo uga baxoba ilaa subxaana watacaala uu siinaya wey wayarzuqhu min xayu laa yaxtasib weli wuxuu ka arsaaqayaa meel aanu filanayn marka dhibka iyo hamiga iyo culayska iyo diiqa iyo diiqada iyo cidhiidhiga waxaa laga baxaa alaka cabsiga sidaas in la eg arsaaqdu waxay ku badataa oo ku barakowdaa alaka cabsiga oo ilahay qofka wuxuu ka arsaaqayaa hadduu alle uu ka cabsado ilahay wuxuu ka arsaaqayaa meel aanu aan filanaynin wey marka alaka cabsiga qofka hadduu joogteeyo ilaahay xoolo badan inuu siiyo waa la arkaa waxaa la arkaa xoolihiisa leen u barakeeyo oo xooluhu badnaanshahooda keliya qiimo kumanaysaan tilmaanay ee waxay kale ku yeelan karaan ilaahay inuu inteera haysato uu ku barakeeyo faa'iido iyo dheef kuu geliyo waxaa laga yaabaa qof baa xoolo badan haysta waxaa laga yaabaa deen lagu leeyahay waxaa laga yaabaa inuu qofkaasi guban yahay oo mar walba uu dareemayo ee culays iyo cidhiidhi iyo xoolihii inaanay wuxuu doonayay u qabanin oo danihiisii aanay u fulinin waxaa laga yaabaa nin baa xoolo yar haysta laakiin inaan deen lagu lahayn ee danaha uu leeyahay in xoolahaas ilaahi subxaana watacaala uu ugu muraad qumiyo oo intiisa yar alla subxana watacaala u barakeeyo walaalayaal waxyaabaha lagu helo barakada arsaaqda waxaa ka mid a istikfaarta qofku inuu ilaahi subxana watacaala dambi dhaaf weydiisto alla subxaana watacaala wuxuu leeyahay isagoo ka hadlay nabiyullaahi nuux qisadiisii isagii qowmkiisii faqultu istakfiruu innahu kaana ghafaara yursil issamaa calaykum midraara ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا آياتها إلهي حكور من النبي نوح عليه السلام وقوم كيس الله خطابا يالله اللي وحولي نوح حان كوري استغفروا ربكم ربي إن دم الداف ويديست إنه كان غفارا ربي إن حوءها أما يهي من دم الداف بضنة yursil issamaaa calaykum midraara wuxuu idiin soo dirayaa samada iyadoo markaasi shubmaysa oo hadeeba idmahayo biyo badan buu alle samada ka keenaya oo yumdidkum biamwaalin wa baniin wuxuu alla idin siinayaa xoolayow iyo markaasi wiilal baa alla idin siinaya subxaana wa tacaala wayajcal lakum jannaatin ilaahay wuxuu idin yeelayaa beero uu idin siinaya wayajcal lakum anhaara webiyo alla idin samaynaya marka waxaasoo wanaaga ubad weliba dadku weelal buu jecel yahay weelal ah beero webiyo maal kala duwan oo fara badan oo amwaal baa la ku tilmaamay waxaasoo dhan waxaa lagu helaya ilaahay dambi dhaaf in la weydiisto oo qofka muslimkaahi uu garto inuu dambaabay kadibna ilaahay xaggiisa u noqdo ilaahay cafi yidhaahdo ilaahay dambi dhaaf yidhaahdo baa lagu helayay marka waa nooc labaad oo lagu helaya arsaaqda barakadeeda oo barakadu badashadana waa noqotaa in tayo lagu geliyo waxaad haysatana waa noqotaa marka labada qeybadba waa ay noqotaa weeye ama si kale haddii loo dhigo si xisiyana ama la taaban karaan xooluhu waa u badan karaan si macnawiya oo aan la taaban karin oo macno ahaana way u badan karaan oo ah in xoolihii manfacoodii uu wacnaado oo tayo badan ay yeeshaanoo waxtarkoodu markaasi u bato walaalayaal waxaa ka mid ah waxyaabaha ilaahay arsaaqda uu ku furo uu ku badiyo salaada oo la oogo ilaahi subxana watacaala wuxuu leeyahay wa'mur ahlaka bisalaati wastabir calayha laa nas'aluka risqan naxnu narzuquka walcaaqibatu litaqwa isagoo alla subxana watacala la khitaabaya nabi sal alay wasalam ayaa wuxuu leeyahay waxaad fartaa ehelkaaga salaada far kuna sabir oo salaada gudashadeedna ku sabir wanaagga aada faraysa eelkaagana ku sabir laa nas'aluka risqan ku weydiisan mayno wax arsaaqa alla wuxuu nebi maxamedow annagu arsaaq ku weydiisan mayno naxnu narzuquka ee annaga ku arsaaqaynaa walcaaqibatu litaqwaa cidhib dambeedkana waxaa iskale allah ka cabsiga cidda alla ka cabsataa iskale aayadda marka ibnu xajar alxaafid ibnu xajar raximahu allahu tacaala wuxuu leeyahay yacnii idaa aqamta asalaata ataaka risqu min xayu laa taxtasib waxaa loo jeedaa buu yidhi haddii aad salaada oogto oo sida ahayd u tukato waxaa arsaaqdu kaaga imanaysaa meel aadan filanaynin marka alle wuxuu leeyahay salaada oog ku sabir ehelkaaga far annaga ku arsaaqayna baa alla subxana watacala markaasi ballan qaaday ila waxyaaba arsaaqa lagu helaya waxaa ka mida qofku
إنه ألا أتكد سبحانه وتعالى صلاته فرض كها أتكده وواجبات كسرنا ومركاسي يقوته ولا الليال سداس الليق وحاكم ده وحيبات زغده كبضته إلهي أن عبده ككد ديه وحاكم ده مهنقه ألا لو مهنقه سبحانه وتعالى إلا سبحانه وتعالى ليهي لئن شكرتم لأزيدنكم ولا إن كفرتم إن عذاب الله شديد هدي أب مهنقضان وألا لو مهنقضان إلهي حراركم ريا لأزيدنكم وإذنك الدنيا وإذنك الدنيا نعمضة هذه سأل إلهي الدفرتان نعم كيسة إلهي حلي عذابك ومد آد إي آد أدقوي آيادا ولماذا يحي ليه وحلق فائدة يا لما قضب قضب ككواد هذه إلهي لو مهنقو نمعادي فريئة شوكتي ودائمسة وحي أرفوها استي والله ومهنقي وشوكي لابو قدبك اللباد وحي وحكا بضن الله وخصينية مركا قفوا الضوء مهنقو إلهي سبحانه وتعالى أرزاق ذا يؤفريا وأبركيني وأبضن يوي ولا ليال وحكا لو كم ده وحيا با أرزاق ذا اللقوه يلو إلهي كبضيو رزقة وحكا مدى قرابة والحيريو صلاة الأرحام وشيء آدي آدو قالي نبي صلى الله عليه وسلم وحاو تلمامي حديث بخاري مسلم بقى وريين وآنس لقوري رضي الله تعالى عن نبي صلى الله عليه وسلم حليه من أحب أن يبسط له في رزقي وينسى له في أثري فليصل رحمه قفكي تشعليستا إن أرزاق الله واسعيه أن عربتي سنة لو دبدقه معنيه عمرك الله لو بضيه قفكي سنة تشعليستا ها حيريه قرار دي سيارة حمك السعيس ومتفق عليه وي مركا حديث كان نوحو فائدي او في قرار دا حريرية وترزاق دا الله واسعيني ارزاق دا الله وفدني واسعيني سيدا سلي عمري الله بارنية علمي وحي سويديين عمري سوال الله بارنية سنية نماها اجش ومكتوب او وقرنتهاي وحي ليه العلمادو قاركود معنو حوى الله بركينية عمري سيبا وخنغون يمي بركيسا ماشا قفكو انت عاصو سنوصو عبا قبسا كان قرار حريرية وحن نغنية مالين كيسة إيا ساعة دي سيئة سنة كيسة بشيسو مت تيال أو برامج إيو هاولو فربضان إيو عبادة فربضان إيو أدون فربضان إيو دانا فربضان كو قتل من نغنية وحياباها الله بركينا يوقتها كمدا ولما قرار حي ليهين ما يقف كل ما أجل باقو قران روح المحفوظك وهدي قرار حريرينا أجش الدنباء يا الله سوغية هدي حريري وعينة سوكيسة قابن با يالغو قابن ايا سيان علمي الواجي لحدين مالك يوحا كم مدأة وهي بار الزاغ للغو هلو قرار با إلا حريريو عائشة رضي الله تعالى عنها إيادو عاركة المامي ساوحيتري إن حسن الخلق وحسن الجوار وصلة الرحيم تعمر الدار وتزيد في الأعمال حديث إمام أحمد ودين ايو الباني الصحيحي تبعي عدونا يقف دغن وناسين وكل دغمه إيه شارك إنه سوى عن الله معامله إيه قرارنا إنه حريريا وحي عمرتا الدنك وقف في الدنك سبع عمرسا ورسمو الدنب كهليا سلاس اللي قف في عمره سنة وزيادة نسا مركا قرارنا الحريريا وحيلي فضل قاسي الله بهاي وقفكو إن الله سبحانه وتعالى أبركي عمره سا أبركي أرزاق نسا أبضي واسعي ولا ليال وحكمل وحيابها أرزاق الله سبحانه وتعالى وكبضيه دادكو إنو وح وداغو وانتظر اللو وداغو باكمدة نبي صلى الله عليه وسلم حديث ورينيه الباني مصحيحيي سأل الجامع الصغير حليه فاجتمعوا على طعامكم واذكر اسم الله عليه يبارك لكم فيه صحابة وحي كعبتين إن انتظر أيان كدرقين مرتين سمعوا حالك يا رأينا تقولني قولني وحكا لعنتان انتظر كل ما ملوح كوضع هنا ما يعلن كحصة إله وذي بركين سبحانه وتعالى مالك وحيدا قلنا حكم بذيهاي وحيابها أرزاق دو أي كبضة إله سبحانه وتعالى وكبضيه أرزاق ده وحكم من السلع سلع يقف إنه أكل له أرزاق ده مالك الضلب أيه مالك حوق سنة أيه قناع سنة أيه يوحي لنا إنه أكل له وحكم من وحيابها إنه صلى الله عليه وسلم كنت لها بركة كل دعيه حديث أبو هريرة ورنيه ابن ماجه صو صاري يا أحمد الباني الصحيحي وحنا صلى الله عليه وسلم يبارك لأمتي في بكورها ومضى دوحة الله بركي كلها ديدة حديث كان وكان لمدة
oo sahr ibn wadaacat alghamidi ibn waadica alghamidi uu warinayo nabi sal ly slam wuxuu yidhi allahuma baarik li ummatii fii bukuuriha, ilaah waxaad u barakaysaa ummadayda ee kalahaadeeda. asxaabu sunanka wariyay xadiiskaasna albaanina waa saxiixiyey. marka kalahaadu si macnawiyana sida xadiisku tilmaamayo arsaaqda ugu barakowda, si xisiyana qofka kalahaa saacado badan buu helayaa oo jaanisyada iyo fursadaha ama ganacsi ama wax soo saar ama xoogsi oo markaasi ku fushado. labada arrimoodba waxay markaasi tilmaamayaan in markaasi qofku kalahaadu ay ugu fadhido qiimo badan oo arsaaqdiisii ugu barakoobayso oo hawlihiisi ugu hagaagayaan. waqtiguna wuxuu ka mid yahay waxyaabaha muhimka ah ee markaa ganacsiga la tilmaamayo. waqtigu waa cunsur iyo factor waxa weeye muhim ah oo ka mida qaybaha wax soo saarka ka mida, oo qofkii iyo waqtigii iyo materiaalkii iyo xooggii waa canaasirta iyo qaybaha wax soo saarku ka kooban yahay. haddii markaa waqtigu uu badan yahay oo qofku uu ka faa'iideeyo wax soo saarku inuu bato baa la arkaa ee nabina sal lay wasalam kalahaadaasi barakadaas ayuu ku tilmaamay. walaalayaal, sidaasi la eg waxaa ka mid a waxyaabaha arsaaqdu iyo ganacsigu ku barakoobo in laga sheego run iyo xaqiiqo, oo qofku uusan sheega uu gadayo ka been sheegin ama ceeb uu leeyahay shaygaasi aanu qarin, oo badeecaddu ceeb ay leedahay aanu markaasi qofkaasi qarinin. nabigu sal lay wasalam xadiid saxiixa oo bukhaari muslim ba ay wariyeen, laga wariyay xakiim ibnu xizaam wuxuu leeyahay albayicaani bilkhiyaari maa lam yatafaraqa fain sadaqa wabayana buurika lahuma fii baycihima wain kadaba wakatama muxiqat barakatu baycihima. nabi sal lay slam wuxuu leeyahay labada qof ee wax kala gadanaya waxay ku sugan yihiin khiyaar iyo ikhtiyaar intaanay kala tegin. marka wax lakala baayico ee lakala iibsado intaa la kala tegin qofku waa ka noqon karaa beeci, haddii lakala tago laakiin qof beeci kama noqon karo. kow, wuxuu nabigu sal lay slam intaa raaciyey haddii arrin sheegaan oo caddeeyaan badeecada iyo sheega lakala gadanayo xaqiiqadiisa oo aanay ceeb uu leeyahay qarinin, ilaahay wuxuu leeyahay nabigu sal lay slam wuxuu leeyahay buurika lahuma fii baycihima, waxaa loo barakeynayaa beecooda. haddiise ay ka been sheegaan ama ay qariyaan ceebaha sheegaasi uu leeyahay, nabigu sal lay slam wuxuu yidhi muxiqat barakatu baycihima, barakada beecaasi waa la tiraa ama waa la baabi'iyaa. idan waxyaabaha beecu ku barakoobo ee tijaarada iyo ganacsigu ku bulaalo waxaa ka mid a in qofku xaqiiqo ka sheego waxa u gadayo uu iibinayo, oo qofku hadduu badeecaddii uu qariyo ceebteedii ama shirkaddii asliga ahayd soo saartay uu ku sheego iyadoo aan alaabtu asli ahayd tijaariya ama alaabtii iyado oo tayadii liidato markaasi waa alaabti noocu fiicnaa weeye asligaha lamarwanka ahaa iyo wixii lamid a, hadduu ceeb uu leeyahay qariyo ama neefkii baabuka ama haddee ba idmahayo waa gaaxiyey oo neefkii waa neef badha ah oo aan caano badan lahayn dabna waa gaaxiyey ama gaarihii saliidiibuu cunayaa ama waxyaabaha iyo wixii lamid a ceeb ahe ku sugan iyo dhaliil ahe ku sugan sheyga la gadayo qofku hadduu qariyo barakada ilaahay waa ka qaada, oo beecaasi ma barakoobo, lacagtaasi lacag qiimo leh oo barako leh oo tayo leh ma noqoto, oo qofku ku intifaac saxa uu ku intifaaco. sidaasi la walaalayaal, waxaa ka mid a waxyaabaha beecu ku barakoobo qofku inaanu iimaanka iska qaadin marka uu ganacsanayo iyo marka xoolaha uu raadinayo ee wax soo saarka uu ku guda jiro, inaanu xoolaha naftoo dhan raacinin ee naf haddee ba idmahayo hodan ah oo qanaaco iyo qanac leh oo aan haddee ba idmahayo hunguri iyo damac badnay in ganacsiga iyo xoolaha ku raadiyo baa la doonaya. haddii markaa uu sakhaawat nafs iyo naf qanacsan oo habi ah oo qofku uusan haddee ba hunguri siyaada iyo damac siyaada iyo laxda jecle siyaada iyo mamanaan siyaada iyo haddii aanu sidaa ku raadin si degan oo qofku wuxuu caadi habi iska yahay wuxuu hele ku qanacsan yahay ilaahay beeca u barakeeya. haddiise uu damac siyaada iyo hunguri siyaada iyo mamanaan siyaada iyo isku taxallujin siyaada ah uu sameeyo xoolahaasi uma barakoobaan. nabi sal lay wasalam xadiis bukhaari muslim ba uu wariyay wuxuu leeyahay ina hada almaala khadratun xilwa, maalkani waana cagaaran yahay waana macaan yahay,
فمن أخذه بسخاوة نفس بورك له فيه قفكي كوقاة النف ديق سيدأه ونف هضنة وقنع سن وقلبي قبو هدو سيداك وحكورا ديو وهبيه عن دباطة إيو أي كم مقنين ممنا زيادة وقف هدو سيداك وحكورا ديو ورك له فيه مالك الله وبركيا. ومن أخذه بإشراف نفس قف سنف هنقل تاجس ونقرب زيادة دمع سيادة كشرة شليم كلافين أو أفسه كراديين اللهم يبارك له فيه اللهم بركيه وكان كالذي يأكل ولا يشبع هو نغضى سيدي قفع عنا يا نرقين أو كلا سيدي قفع عنا يا ونرقين أو كلا بو نغضى سيدي ما أنت قنا سطره الأبضل أنت قفوين واحو شلو ما أفوق سنكو تلقلين وحيو مغالية صغلة أما الديان كان صغلة سيدي أفكو ونكتو عدو البعض دبعاني كو عريريو هدي بعيد ما هي كو عريو وحي لك يعني كدبك يعني قناعسي كيلا لم يداه كتشبا إنه صحابك لك سارة ويسوي كل جوهرة قف وقابك النوع عصاه دو شقيه حوله ولا جي يابا إن حوله بدن صو جلان لكن حوله منفع له أو شرف له أو قيمة له أو بركة له أو كوكل بقوي صدق قف سهل باي وحنا قلنا يا صدق قف وحنا يسكوها مين يقدرنا نرجع ولي بدنعي ولا ليال حيلها مهم كأ ee ganacsigu ku barakoobo waxa kamida qofku marka uu ganacsanayo inuu istakhareesto waxyaabo waxa laga yiraahdo dadku inta badan inay dhaadin inay tahay istakhareedu waa shay aad iyo aad u qiimo badan oo sharcigu ino jideeyay oo qofku inuu Ilaahay weydiisto in ganacsigan uu galayo haduu khayr leeyahay Ilaahay inuu u fududeeyo oo uu qadaro oo Ilaahay u fuliyo haduu shar leeyahay Ilaahay inuu ka joojiyo oo ka leexiyo waxa leeyahay saxaabadu رضي الله عنه سيد جابر بن عبد الله ورنيه كان رسول الله صلى الله عليه وسلم يعلمنا الاستخارة في الأمور نبوحنا برشة أرباها من استخارة سنة أرباها دمانتود كما يعلمنا السورة من القرآن سيدة سورة القرآن كمدة ونوبر سيلا أكبر نوبر جل استخارة وحوالي شري إلى هم أحدكم بالأمر فليركع ركعتين من غير الفريضة وفي مركو عارين كهميو قود قناعسي سفر شقو واحد دون تبه النقطة قف الورع على السنة حتى كده وانفر وهاي كده من هاي بعده اللهم إني أستغفرك بعلمك وأستغفرك بغرضك وأسألك بفضلك العظيم فإنك ترضى ولا أغضب وتعلم ولا أعلم وأنت علام الغيوب اللهم إن كنت تعلم أن هذا الأمر ويسميه بعينه خير لي في ديني ومعاش وعقبة أمري فأغره لي ويثرف لي ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاترف عني واصرفني عنه واغبر لي الخير حيث كان ثم رضني به اريد اياب كله دعاء ده قيمي قبضان يقفك هدو استعماله افيا اخربا الهي وحي وعن ادوريه واربها دولده الهي هدبتي وعن الهي كتو سينيه اياب نبو صحابة براي ومعنى هديه الهي وحان كبود دور قشانيا اقالك هيك ادوحو مؤقي اديا اق اذا اقو سيدة خير كبضان ايه دور أنا وح ما أوده أداء أوده إلى يسد وعاني كرسي ساسو كله إلى يهدي أكتر أرك هذا سنتو أركين ما جعابه إنه آخر ليه هاي دين تيد ينرش هذا يعرف ضمبيت كي يرى إلى هو أركه إيه قدر إيه فضله إيه بركة هذا وقت إلى أركه هذا إنه شر إليه هاي دين تيد ينرش هذا يأخر ذا يضبع إلى هو نكل ليه شو قال ليه حنا قال ليه هب ماشي خد كشر إلى هو وفتشي إينا فضوضي إيرالي إيرالي نقو أنام شيء أنكو رالي نقضو إلاهو كيين تعالى يابك له قاليقة قفكي كل لقمة إفي آخر بدنا أوسان هم قوبينين بأنه صحابة بري صلى الله عليه وسلم مركا قناسة تروحان كوانينينا إن مركا أي قناسي قليان استخارستان هذي صدا عييلا إلهي صدا وعنبو يكوا فتشيني وحالا يابا هادو قالوا شيس كاغنعسي إنا خير بكو ترين وغالابت كدقي لهايد أما هادين بيد باها يقف كاسي لعي لها أما خيامين لها هادو يستغرس إلهي وكتشو تنية وحاليا بينا خير إلهي بهاي وغالاب غنعسي وفائدة بلن أي نغال لهايد هادو بركا خير إلهي إلهي وفو تنية وغنعسي وصعونية شيس كي بقربا ميستر مي ألابت بيسو غالسة وإيبنية وكفائدة وهكذا مركا استخاره إنو حكمتها وحيابها een ganacsigu ku barakoobo arimaha dhan baa loo istakhareysa laakiin hadda waxaan ka hadlaynaa waa ganacsiga ee ganacsigu waxa la doonayaa inuu noqdo mid ku dhisan la tashi
الله لا تشتي أو دور قشتي إلهي من كل دوره هذا سيدي وكان سيوان ولا يروح كم بدا وحيابها أرزاق ذا هلي ديدو أي كبر كودو قفكم دبال بحيو دبال بحيو هذا بسعي سمي ونكال دم إن شاء الله تعالى فريد دمبة إن شرع ليرجع لسي سعي جاي قفكم وحصصار سميو مع ذلك أنا اعتماد أودي سي رقاقي سي حرفدي سجناسي لكن إلهي ترصارت ترصار الشدو واسكوها اللين قف اسكوها اللين يا الله سبحانه وتعالى يعني اسكوها اللين إن السجى حيل ديسة يحوجيسة يعلمي ديسة يحرف ديسة يهدب إن ما هيو أود ديسة أن اسكوها اللين إن يو فرسما ذا يتات كذا ويا قان جناس يجي أولي يهاي يعني اسكوها اللين اسكوها اللينيو إله سبحانه وتعالى وافجنت ديسة فلنت ديسة إله الدير ديسة نحريس ديسة أرزاق سؤال الله بحي طاو مركا اسكوها اللين أو ترصارته نبي صلى الله عليه وسلم حديث صحيح وحليه هي لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما رزق الطير تغدو خماصا وتروح بطانا حديث تلميذ وغري الباني وصحيحي هذه ثلاثة الإنسان الله ثلاثة رشاد ضبطة يلا مدنية هي إلى وحدة أرزاق لها سدا وشمره وأرزاقه صبح مركا كلها يان يجو قاتشي سن على شمران تهبي كلهان قالوا كنا واحد صامغا يجو دركسن بالصوم مغضان ما له حقوق يهين يا ما له حقوق أن يكون حفتين كوكا تسبين يا هذا بسوء حكسو قرانا يان يا العقل وط من المدرسو إلى سبحانه وتعالى وحاو كو أرزاقا ترى صار شد الله إيو ترى صار ميان إيو كلا هذا أي كلا هاي ياني مركز فوف تقيا مركز وين لسودر الله رشي شيء كوادو إن قفكو دربغاء سميو قفكو دوب فرديو ولا أنا أسكت فدي أرزاق دي يقدر هيت ما صح ما، مركز قف عمل يسأل لي ماذا، قدر كلا واد، وإنا نسكوها اللين بقى قيسي الله كلمه سئيو فردين تي سئيو دير بس نسكوها اللينوي، نبي صلى الله عليه وسلم حديث كلا واد قيمة بدن علي حرص على ما ينفعك واستعن بالله ولا تعجزا وحي كون فعي كدلال دين تبي دليل هذا، هنا استدعان ها عاجزين ها وجبها النقم إلهنا كاشو سبحانه وتعالى مرك دلال السماء دلال السماء إلهنا كاشو سبحانه وتعالى هك أنا كفر دين وحي كون فعي في آخر ما لكن الصلاة استهي هذي وحون أي دعانا وحي درس أدويدو هأرنن لو أني فعلت كذا كان كذا وكذا هذي الصلاة يلي لها ساسي ساسا دع لها ما حاس ما دعين أولاً لكي أحاطر هذا قدر الله وما شاء فعل قدر كي الله دع إلهنا وحو الدون الصمية حديث كانت وحن نغتشيرنا وحالينا يدون إلهنا تلصارنا وإننا نسكوها اللين حوقينا يحيلة دينا يحرفة دينا يحولهنا منا نسكوها اللين إلهي سبحانه وتعالى كالميس فوفتقنرا وضدكم مركز السعي يددال وحصو صار إصمية وبالضبع وحن كسو قبا قبيني هالحديث او آدي آدو قيمة بدن وحا صوبان إنوشا ملينا يا حديث كاسوحو تلماما يقفو هادو آخرا كو هميو او الله عبادة دي سيسوالي رالي لله كو هميو او چنراد كو هميو عذاب عقاب اللي نسكي لالي كو هميو ومعاصر كبير صدو إلهي إنو أدبه صوبان أفردين يو أدونك أفرأي أيو تلماما يا هادي او أدونك سكون مشغولي وآخر إلا هو الله إلا هو وأدونك هو مشغولي نفتي سيئة مانك سيئة مسكح دي سنة إن وحوة تهلي لها مبوهلية وصابة لما يأدونك لكن وحا كود دعايا إن شلمان وهلي لها أفر تبين جهل غيرك لقيه ودب يرفاد وكوهلو وإله أرمين سكفر ديو ساسا كود عيس نبي صلى الله عليه وسلم حليه هاي حديث بركاسي أنا سورين أيوه تلميذنا ومركز صوصار البناء الصحيحي من كانت الآخرة همه جعل الله غناه في قلبه وفي آخرة أيتها هم يولول آخرة كهيسو إلى قلب ديقو ديقس النمك قلية إيه هذا النمو وجعل وجمع له شمله إلى أرميس ورياي أصف ضيائه أصف الحراء وأتت الدنيا وهي راغمة أدوية وحيوت مادا إيضا سندليسان وخصبا بيوت مادا ومن كانت الدنيا همه
qofkii adduunku hamigiisu yahay oo adduunku mashquuliyo oo welwel uu kiisu adduun uu yahay oo keliya, jacala allahu faqrahu bayna caynihi, ilaahay wuxuu ka dhigaa fakhriga wuxuu u saaray labada indho, labada indho dhexdooda ayaa fakhriga ilaahay u saaraa. Wa faraqa calayhi shamlahu, arrimihiisa ilaahay waa ka kala fardhiyaa oo arrimaha waa laga kala fogeeyaayo. Dantiisu si fudud uguma qunto iyo mudaadiisu si fudud uguma qumo, waxaa weeye ilaahay waa ka fardhiyaa. Walam yatihi min addunya ilaa maa qudira lahu, adduunkana intii u qorshaysnayd unbaa uga timaado oo arsaaqdootan hore u tilmaamay inay qoran tahay. Marka walaalayaal, waxyaabaha adduunku ku barakoobaya waxaa ka mid a aakhare oo la ilaashado oo lagu hamiyo oo qofku uu niyadiisu noqoto, xataa hadduu adduunka sbanayo, in ilaahay ku raalligeliyo, inuu naftiisa kaga dhowro baryada iyo dulinnimada, inuu ubadkiisa iyo qoyskiisa iyo ooridiisa uu ku biisho, inuu muslimiinta ka taageero, inuu fuqarada caawiyo, inuu aqribada iyo qaraabada caawiyo, inuu arrimaha diinta kaga qayb qaato iyo waxay lamid a. Haddii qaabkaas uu ku galo qofku, ilaahay subxana wa taala arrimaha waa u fududaynayaa, arsaaqda ilaahay waa usoo dhoweynayaa, waa u barakaynayaa. Haddiise adduun keliya uu ku hamiyo, ilaahay arrimaha waa ka firdhiyaa, intii loo qoray waxaan ahaynna ma uu helo. Ilaahay waxaanu ka baryana subxaana wa tacaala arrimaha allahay noo fududeeyo, dadka muslimiinta arsaaq waasica oo barakalo xalaala allah ha siiyo dhammaantood. Wixii baahi qala ilaahay baahidaa ka saaro, wixii xoola haysa ilaahay xoolo xalaalaha uga dhigo oo manfac leh oo ilaahay loogu dhowaado. Saasa ilaahay ka baryaynaa. Wa sala allahu wasalama wa baraka calaa sayidina muxamed wa calaa aalihi wa saxbihi ajmaciin.